پدا ایشیں کہ منا دانکہ یاد ایں، ہرچ مراگشے کہ جنز ءَ بیتا، بلوچی حوالہ ءَ استاد گوں ما ہم کوپگ ایں۔ استاد پیشن ءِ جاہ بنندے۔ انچوش کہ ما شما درست زانیں، استاد معذورے ہم۔ دعا کنیں اللہ پاک ءِ کرا، اللہ پاک استاد برکت برجان ءَ دائم ہست و سلامت بکن۔ استاد جان، جنز یک تئی فرزند، یک تئی چک، رحیم محمد جدگال، تئی مہرانی وامداریں۔ من چہ دیوان ءَ یک دزبندی کناں، شما درست استاد عزیز ءَ منی واسطہ قابل احترام ءَ۔ چہ دل ءِ جہلانکی ءَ پہ استاد ءَ یک چاپے بجنئے۔